حتی در جای دیگه خداوند میگه لقد من الله علی المؤمنین اذ بعث فیهم رسولا من انفسهم. رب العالمین میگه من بر مؤمن ها منت میکنم که برای اونها از نفس خودشون، از جنس خودشون، از جان خودشون براشون پیغمبر فرستادم. یتلو علیهم آیاته، برای اون پیغمبر برای اونها آیت های من تلاوت میکنه، و یزکیهم، اونها را پاکیزه میکنه، و یعلمهم الکتاب والحکمه. این انسانیت این پیغمبر بزرگوار تعلیم قرآن و تعلیم حدیث میده و اونها را پاکیزه میکنه. و این کانوا من قبل لفی ضلال مبین. پیش از آمدن این پیغمبر رب العالمین میگه این انسانیت در ضلالت و گمراهی آشکار بودن، یعنی بت پرست بودن، ستاره پرست بودن، آفتاب پرست و مهتاب پرست بودن، انسان پرست و حیوان پرست بودن. در اصل پیغمبر بزرگوار آمد عالم بشریت خدا پرست کرد. پیش از جناب پیغمبر خداپرستی مردم خدا را میدانستند، اما در برابر شریک می آوردند. خصوصا مردم فارس، گفتیم روزهای گذشته که چی بودن؟ آتش پرستش میکردند، آتش نعوذ بالله خدا میگفتند. مردم هندو یک گروه حالی هم هست بت پرست، حیوان پرست بودن، به حالت رسیده بودن، به آلت پرست شدن، موش پرست و پشک پرست شدن. این پیغمبر بزرگوار آمد که یعنی اینها را از جامعه دور کرد. شبی که پیغمبر بزرگوار ما تولد شد، میگه در تمام عالم شیطان ماتم گرفت. شیطان به چنان غمگین شد شب تولد جناب پیغمبر که میگه سرش رفت در زمین زد. به چی خاطر؟ به خاطر که شیطان پرستی تا اون روز در اوج بود. شیطان خیلی مردم از خدا دور کرده بود، یعنی خداپرستی را از جامعه دور کرده بود. شیطان میگه سرش به چنان خم شد که رفت در زمین سرش رسید. بگفت شیطان سیاه ما را جبین شد، تولد رحمتا للعالمین شد. میگه شیطان فیغان کرد، او رحمت عالمیان شب تولد شد. با او گرم میکند بازار عرفان، شکست افتد به لشکرهای شیطان. این محمد خداپرستی را، بازار خداپرستی را گرم میکنه، مردم خداپرست میکنه. میگه شیطان بچه ها دیدن که مادرشون چقدر غمگین و ناراحت، آمدن در گردش دور زدن. تن آچه جان، مادری جان، غمگین نشه، امتا شما وسواس میکنیم، فریب میدیم، در راه گناه و فسق و فساد میبریم، از رحمت خدا محروم میگردانیم، امتاش جهنمی و دوزخی میگردانیم. میگه پیغمبر، میگه این شیطان علیه لعنه به سوی فرزنداش چی گفت؟ بیزد ابلیس فریادی دوباره به سوی آن گروهی سنگ و ساره. فرزنداشو میگه با دوباره، یعنی یک فریاد غضبناک کرد بسون شو. گفت بسازد امتش هرچند گناه بیش، فرستاد از او را حق رحمتی خیش. و هرچند اگر امتش گناه کنه، خداوند این محمد رحمتی خودش فرستاده است. رود با امتانش سوی جنت، من و تو جانب دوزخ و حسرت. همه بلبل صفت در عیش بوستان، که ما هیزم صفت در نار سوزان. شیطان سوی فرزنداش گفت هرچند گناه کنه، امتش شفاعت میکنه، دعا میکنه، در روز قیامت سرش در عرش الهی در تعظیم و در سجده میمانه، آبهای دیده مبارک چه میریزانه. رب العالمین میگه حبیبی محمد، دوستی من ای محمد، ارفع رأسک، سرت بردار، گریه نکن. قل یسمع، بگو چیزی میگو من ترا گوش میکنم. سل تعطی، بپرس هر چیزی میپرسی من برای تو میدیم. وشفع تشفع، شفاعت کن که امروز شفاعت کننده تو هستی. پیغمبر بزرگوار سر میبردار از سجده و گردن کج، آبهای دیده ریشی مبارک تر کردند. سر میبرداشته است، میگفت اللهم امتی امتی امتی، ای پروردگار امتام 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 خلاص کن، من برای امتام گریه دارم امروز. رب العالمین میفته که ای محمد، 70,000 از گناهگارات، 70,000 شخصیت که باید دوزخ میره، باید در دوزخ سوزانده میشد، 70,000 من بخشیدم، بگی از این دری راست بگیر داخل جنت کن. شیطان اینه یعنی برای فرزنداش بیان کرد که امت هرچند گناه کنه، خداوند او را رحمت خودش فرستاده است. ҳамроҳи умматош ҷаннат меравад. Раб алъоламин гуфтанд: ба таҳқиқ омад барои инсонҳо расуле аз нафси худшон, яъне аз ҷинси худшон. Азизун алайҳи ма аниттум, чӣ қадар душвору сахту мушкил аст барои ин пайғамбар ҳар мусибату нороҳатие ки дар болои уммат меояд. Пайғамбари мо чӣ қадар яъне нороҳату ғамгин мешава, хиҷолатманд мешава аз ин ранҷу мушаққати яъне уммат, аз нороҳатии уммат. Худованд я баён карда истодааст, ки чӣ қадар душвору сахт аст барои ин Муҳаммад вақте мусибату нороҳатӣ дар болои умматаш меояд, вақте умматаш ғамгин мешавад, вақте умматаш дар як пешпастӣ мезанад. Ҳарисун алайкум билмуъминина рауфу раҳим. Ин пайғамбар чӣ қадар хоҳандаи хушбахтии умматош аст. Пайғамбари бузургвори мо чӣ қадар саъю талошу кӯшиш мекунад, ки умматаш хор набошад, бадбахту расвову беқадру беҳурмату беиззат набошад. Чӣ қадар яъне меҳрубон аст, чӣ қадар дилсӯз аст, раҳим аст барои умматҳош. Ҳаёти умр умматӣ, умматӣ, умматӣ гуфту гиря кард. Пайғамбар доим ғами ману шумо умматҳоша хӯрд. Ба ҳамин хотир бояд ки ману шумо, бародарони азизу бузургвор, ин пайғамбари бузургвормона дӯст бидорем.